ٻي اهم ٽپ جيڪا مان توهان کي ڏيان ٿو، اڪثر شادي شده ماڻهو بيڊ تي جيئڻ ڪندا آهن ڪمري ۾ وڃي، پوء اهو بيڊ ڀيڻ جو چڙ ترڪندئي گوڏا ڀاء نه ته ائين ماڻهو پوئتي ائين کسڪندو ويندو ٿي رنڊيء جو پٽ. پوء ان کي ڪرڻ لاء توهان کي ڇا ڪرڻ گهرجي، معنيٰ هي پاسو آهي نه بيڊ جو، مائيء کي تون بيڊ کان پاڻ معنيٰ بيڊ تي گوڏا نه رک، عورت ڇڪ مائيء کي، ڇڪي پير زمين کي ڦاسائي، زمين سي جڙا هوا آدمي هون مين، سمجهئي نه ائين چئيس، زمين سي جڙا هوا آدمي هون، زمين ۾ پير ڦاسائي ۽ پوء ائين ٽنگا هوا ۾ هجن بس ائين ٽچڪ ٽچڪ، پوء ڍيڪن جا اهي سائونڊ نڪرندئي هئا، ٽپ چڪ ٽپ چڪ، مان چوان ته ائين ڪريزي فڪ ڪريس هڪڙو ائين ڪريزي فڪ. ٻي اهم ٽپ جيڪا مان توهان کي ڏيان ٿو، اڪثر شادي شده ماڻهو بيڊ تي جيئڻ ڪندا آهن ڪمري ۾ وڃي، پوء اهو بيڊ ڀيڻ جو چڙ ترڪندئي گوڏا ڀاء نه ته ائين ماڻهو پوئتي ائين کسڪندو ويندو ٿي رنڊيء جو پٽ. پوء ان کي ڪرڻ لاء توهان کي ڇا ڪرڻ گهرجي، معنيٰ هي پاسو آهي نه بيڊ جو، مائيء کي تون بيڊ کان پاڻ معنيٰ بيڊ تي گوڏا نه رک، عورت ڇڪ مائيء کي، ڇڪي پير زمين کي ڦاسائي، زمين سي جڙا هوا آدمي هون مين، سمجهئي نه ائين چئيس، زمين سي جڙا هوا آدمي هون، زمين ۾ پير ڦاسائي ۽ پوء ائين ٽنگا هوا ۾ هجن بس ائين ٽچڪ ٽچڪ، پوء ڍيڪن جا اهي سائونڊ نڪرندئي هئا، ٽپ چڪ ٽپ چڪ، مان چوان ته ائين ڪريزي فڪ ڪريس هڪڙو ائين ڪريزي فڪ.